مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ہواری ءَ گوں آرمی چیف ءِ آرگ ءِ پیشکش کتگ، ما رد کتگ۔ عمران خان ءَ اے کلوہ یک کاروباری مردمے ءِ وسیلہ ءَ دیم داتگ۔ آئی ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ واستہ سئے نام ما دئیں، سئے نام شما بہ دئے، شش نامانی دیم ءَ ایر کنیں ءُ آرمی چیف ءِ تعیناتی ءِ فیصلہ کنیں۔ پی ٹی I long march ءِ ہلاف ءَ سرکار ءَ سپریم کورٹ ءَ پٹیشن جم دئیگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ گوشگ اِنت کہ سپریم کورٹ ءَ پٹیشن علی امین گنڈا پور ءِ آڈیو لیک ءِ بنیاد ءَ دائر کنگ بیت۔ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اگاں ڈالر ءَ سستا بہ کنیں، ملک ءِ امپورٹ گیش بیت۔ ملک ءِ ہمک مردمے ہمے سرپد بیت کہ ڈالر کم بیت، ہر چیز شر بیت، بلے چش نہ اِنت۔ ہار ءِ سبب ءَ میان استمانی ادارہاں گیش کمک نہ کتگ۔ ایف آئی اے ءَ منی لانڈرنگ کیس ءَ پی ٹی I chairman Imran خان طلب کتگ۔ عمران خان ءِ سرا طارق شفیع ءِ اکاؤنٹ ءَ چہ پی ٹی I ءِ اکاؤنٹ ءَ 5 کروڑ 62 لکھ کلدار زورگ ءِ بہتام اِنت۔ عمران خان 31 اکتوبر ءَ کراچی ءَ طلب کنگ بوتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان اسمبلی ءَ بئے گڑا عزت پش کپی۔ عمران خان ءِ لانگ مارچ شارٹ مارچ جوڑ بوتگ۔ لاہور ءَ پد اے دگہ شہراں مہلوک ءَ لانگ مارچ رد کتگ۔ مہلوک زانت کہ عمران خان ءِ لانگ مارچ کنگ ءِ مول ءُ مراد چی اِنت۔ پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ سرکار گچین کاری ءَ تچگ ءِ واستہ مذاکرات ءِ گپ کنگ ءَ اِنت۔ ملک ءِ گہتری ءِ واستہ گچین کاری المی، ایف آئی اے منی دزگیری ءِ واستہ پنجاب پولیس ءَ پریشر کنگ ءَ اِنت۔ ادارہ ءَ ہم گوشتگ کہ پرامنیں مارچ ءِ سرا بندش نیست اِنت۔ سندھ ءِ پیسریگیں گورنر عمران اسماعیل ءَ گوشتگ کہ مذاکرات ءِ گنجائش نیست، مہلوک ءِ فیصلہ زوت ءَ گچین کاری کنائینگ اِنت۔ مذاکرات ءِ گپ کنوک بے سوب باں، پی ٹی I ءِ راہشون کارکن دزگیر کنگ بوگ ءَ اَنت ءُ مئے سرا دروگیں مقدمہ جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ کراچی ءَ ٹریفک جیم بوگ ءِ نیام ءَ مہلوک ءِ لٹ ءُ پل کنوکیں ہشت باسکی ٹولی ءِ چار ملزم دزگیر کنگ بوتگ، آہانی اے دگہ ہمراہی ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ اِنت۔ ڈسٹرکٹ سینٹرل ءَ چیریں ہال رسگ ءِ سرا کاروائی ءِ نیام ءَ ملزم دزگیر کنگ بوتگ اَنت۔ زرباری کوریا ءَ یک مراگش ءِ تچ ءُ تاچ ءِ نیام ءَ بیران بوتگیں مردمانی کچ 150 ءَ گیش بوتگ۔ ویل ءَ 150 ءَ گیش مردم ٹپی ہم بوتگ اَنت۔ زانگ نہ بوتگ کہ مہلوک چو چیا بیران بوتگ اَنت۔ عراق ءِ بن شہر بغداد ءَ گیس ٹینکر ءِ تراک ءِ سبب ءَ 10 مردم بیران ءُ 20 ٹپی بوتگ اَنت۔ فٹبال گراؤنڈ ءِ نزیک ءَ پارکنگ ءَ ٹینک ءِ اوشتاتگ ءَ آ ترکتگ۔ چرے تراک ءِ سبب ءَ نزیک ءَ اوشتاتگیں ٹینکراں ہم آس لگتگ، چریشی سبب ءَ مردم بیران بوتگ اَنت۔ واشک ءِ ضلعی ہیڈ کوارٹر گورنمنٹ بوائز مڈل گواشانک مروچی ہم چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ اسکول ءِ ماڑی نہ بوگ ءِ سبب ءَ چک ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ 2021 ءَ اسکول ءِ ماڑی منظوری دئیگ بوتگ اَنت، بلے انگت ءَ ماڑی ءِ کار سرجم نہ بوتگ۔ سانگھڑ شہر ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ گوستگیں 3 ماہ ءَ بازیں دمگاں آپ نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ چات ءُ بور ہراب بوہگ ءَ اَنت، پمیشکا گیشتریں دمگاں آپ ءِ تنگی ودی بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ نزیک ءَ تیز روکیں موٹر سائیکل شترتگ، اشی سبب ءَ یک کسانیں چکے بیران ءُ دو چک ءُ زالبول ءَ ہوار چار مردم ٹپی بوتگ اَنت۔ ویل جاہ ءَ موجودیں مردماں ٹپی تعلقہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ اسپتال انتظامیہ ءَ چک ءِ لاش لوگ ءَ برگ ءِ واستہ ایمبولینس ہم نہ داتگ۔ ٹپی لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ لوگ ءَ گیس ءِ کارمرز کنوکانی ہمراہی ءَ نوں کمرشل کارمرز کنوک ہم پریشان ءُ تکانسر اَنت۔ بسیمہ ءِ ڈاکخانہ ءِ ماڑی ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ ڈاک ءِ نظام درگوں درگانی۔ بسیمہ ءِ پوسٹ آفس 12 سال پیسر ناشناسیں مردماں تراکناکیں مواد ءَ گوں تباہ کتگ۔ ماڑی ءِ جوڑ کنگ ءِ واستہ محکمہ ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ نہ بوتگ۔ ڈاکخانہ ءِ گوستگیں 12 سال ءَ لیویز ءِ کسانیں کوٹی یے محدود اِنت۔ پاکستان الیکٹرانک میڈیا ریگولیٹری اتھارٹی ءَ کڈنی داتگ کہ لانگ مارچ ءِ لائیو کوریج ءُ گشتانک ہچ ٹی وی چینل ءَ پیش دارگ مہ باں۔ اگاں چینل لانگ مارچ ءِ لائیو کوریج کناں، آہانی ہلاف ءَ کاروائی کنگ بیت، آ چینل ءِ لائسنس ہم کینسل کنگ باں۔